جی دوستو، ہݨ میں کریندا پیا آر جے مہوش دے مکان کنے چھٹی تے چاچو مسکان تے آر جے مہوش بھیݨ تے ول اساں ویندے پئے سے گھر والے پاسے۔ میں کہ چلو آکھ ݙتی توں، میں کوئی ݙکھ ویندی، توں میری بسکٹ کھا ڳئی۔ چاچو بسکٹاں دا پتہ لڳسی بعد وچ تساں۔ ہک چاچو نال مل تے بہت اچھا لڳے۔ انشاءاللہ چاچو بہت جلد آوائی، پچھے جیلے بھرا پورا تھی ویسی، اتوں دی ساری تھیندی پئی ہوسی۔ گیٹ شیٹ لڳ ویسی، پچھے چنڳی ویڈیو بݨیسوں، ٹھیک ہے نا؟ تے گھر دا ماحول ہی بݨ ویسی، ولا کم کرݨا شروع تھیسی نا۔ انشاءاللہ بھرا پوری تھی ونڄے، اوندے بعد اتوں دی ساری تھیسی، پچھے تہاکوں سݙیسوں۔ تے اچھا جیہا ولاگ وی بݨیسوں۔ پچھے جاہ دا پتہ ہی لڳ ویندے۔ ہاں جی۔ دوستو، بس ایویں میں کہ آخری ویڈیو بݨا گھنوں تے سارے دوستاں کنے گزارش ہے، یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو۔ سبسکرائب کرݨے، غفار بغلانی یوٹیوب دے چینل کوں سبسکرائب کرݨے، ویڈیو کوں پورا ݙیکھݨے۔ کوئی ساݙیاں ویڈیو چا گھندے نا فیس بک پیج والے تے، تساں فیس بک پیج تے نہیں، ساݙے یوٹیوب چینل تے ݙٹھا کرو ساݙے ویڈیو، کیونکہ ساکوں اتھے ہی فائدہ ملدے، ہے نا چاچو؟ چاچو، کافی بندے ہوندن فیس بک تے ویڈیو ݙیہدن، آہدن تہاݙیاں ویڈیو ݙیہدے پئے، ݙیہدے پئے، لیکن یوٹیوب تے نہیں آندے۔ ساری وستی ساری آہدی ہے، رناں جوان آہدن بھئی تہاݙیاں ویڈیو ݙیہدوں، سئیں کتھاں ݙیہدے؟ فیس بک تے۔ فیس بک پیج آر جے مہوش دا کوئی نہیں، میں کئی دفعہ آکھ چکا۔ تے ولا وی دوست سمجھی پوندن کہ بھئی ہے شاید بھئی انہیں دا اپݨا پیج یوز کریندے پئن۔ اپݨا کوئی پیج کائنی، صرف یوٹیوب ہے۔ تساں کنے وی گزارش ہے کہ یوٹیوب چینل دے دوستو سپورٹ کیتی کرو، محنت دے نال ویڈیو بݨیندے سے۔ تے چاچو مسکان تھوڑا۔ جی ہاں چاچو، امید تے دنیا قائم ہے، جو اللہ نصیب تے ویوز آنے نے، اوندے تے شکر کرے۔ محنت تے کیتی پیوں، لوکیں دے گندے گندے چینل، گلے والے، اے ٻے، او ٻے، لیکن اساں پتہ نہیں کیا لوک کیا ساݙے چینل تے ݙیکھݨ چاہندے نے، اساں کیا اپلوڈ کریندے سے۔ اساں تاں بہترین سوہݨیاں سوہݨیاں خوبصورت ویڈیو ہوندین، ولاگ ہوندین۔ ولا وی دوست نہیں ݙیہدے۔ چلو بہرحال اللہ انہیں کوں خوش رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ اساں تاں ول دعائیں کریندے سے۔ اور زیادہ تر جیڑھے پردیس والے ہن، چاچو دبئی سعودی ٻیٹھن، سارا ݙینہہ کم کار کریندن تے شام کوں جیلے اپݨے روم وچ ویندن نا، علاقے وسیب دیاں ویڈیو ݙیہدن تاں قسم نال انہیں کوں سکون ملدے اور خوش تھی ویندن کہ کہیں ویلے کتھوں دی ویڈیو ݙیکھ گھندن، کہیں ویلے کتھوں دی پردیس دے وچ۔ مارکا اساں تہاݙے علاقے دے، ولا وی تساں ساݙی ویڈیو نہیں وے ݙیہدے۔ پتہ ہے چاچو، پتہ نہیں، ساݙے یا نصیب دے وچ رولا ہے۔ نصیب وچ رولا ہے۔ ہاں، نصیب دی ڳالھ ہے، ہݨ نصیب نال کیا کر سڳدوں؟ جیڑھی شے نصیب وچ کائنا ہووے، ولا وی انسان کوں چاہیدا ہے کہ کوشش، اپݨی محنت تے ہمت کرے، اور اساں انشاءاللہ محنت وی کریندے پئے سے، اور اللہ پاک ساکوں کامیاب وی کریسی۔ اور ہاں چاچو۔ ایندی ویڈیو چلسی نا، تہاݙی خراب تھی۔ انہیں کوں مارکا مہربانی، ایندی ویڈیو نہ بݨا، ویڈیو چلسی نا، تساں ویڈیو کوں شیئر کرݨے۔ میرا ہݨ کیا آکھی، اچانک او آہدی ہے، زیادہ مسکان دیاں ویڈیو بݨدا پئی، چلسی نا، تساں ایں ویڈیو کوں زیادہ ݙیکھݨے ساریاں کنے۔ تے انشاءاللہ چاچو، میݙا اتنا چنڳا نصیب کائنی ہووے، ساݙے آپے چینل تے ویڈیو میں نصیب تو میرا ہی کرا ہے چاچو، نصیب کنے تو بالکل نہ پچھ حال۔ ٹھیک ہے، ٹو the point ڳالھ، ملتے ہیں صبح نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ مارکا۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔ اجازت، ہݨ میں ویندا پیا گھر والے پاسے۔ جی ہاں، جی ہاں۔ ول شام دا ویڈیو ایڈیٹنگ کریسوں، ولا اپلوڈ کریسوں، ول تساں ولا ݙیکھسوں انشاءاللہ۔ تساں دوست وی ݙکھائے، اچھے اچھے کمنٹ کرائے اور اچھے اچھے کمنٹ دی تہاݙے کنے امید رکھدے سے۔ کائنا چاچو؟ جی ہاں چاچو۔ ویڈیو بند کریندے پئی۔ بابا جی سیالکوٹ۔ بابا جی ڈی جی خان۔ بابا جی ڈی جی خان، بابا جی آر جے مہوش ہاؤس۔ بابا جی R J Mehwish house. This is a house, this is a Banan, this is a Muskan, this is a, this is a ݙیکھو بھراں۔ کافی بھراں آندی پئی ہے، کافی بھراں اڄݨ آوݨی ہے، تقریباً 100 ٹرالی دے نال نال۔ چاچو ویڈیو بݨا بݨا تھک ڳیوں، میرے ہتھ درد ہے۔ میرے اپݨے میں بور تھی ڳیا۔ بس ٹھیک ہے، اوکے کریندے پئے سے۔